دوستو، ݙیکھو رو صاحب ہوری حالی وی ٹریکٹر تے لڳے پئن، بالکل زور شور اچ ہن۔ تہاکوں پتہ ہووݨا چاہیدا، اندھارا وی تھی ڳئے، ول وی ٹریکٹر کوں نہیں چھڑیندے پئے۔ آہدن زمین پوری کر کے ول ݙکھیسوں۔ اے ݙٹھے وے گݙی دا لائٹاں شائٹاں چل ڳئے ہݨ، فل زور شور اچ ہے۔ آخری چکر ہک رہ ڳئے گݙی دا، او لا کے تاں ول پورا کرینے ہیں۔ اے ݙیکھو ککر دے تلے 87، 88 ماڈل گݙی ہے۔ تے گݙی ماشاءاللہ، گݙی رو صاحب ہوراں نے سدھار کے گݙی رکھی ہوئی ہے۔ ݙیہدے پئے ہوسو کیویں کلٹی تلے سٹی ہوئی ہے انہیں۔ بالکل زور شور اچ گݙی کھڑی ہے، پاور اچ گݙی کھڑی ہے۔ میں تے آکھے بھئی گݙی کینی، گݙی دے ہݨ ٹائر شائر ستھرے ہن۔ ٻہوں کہ گݙی دے ٹائر ستھرے ہن، بندے ستھرے ہن گݙی دے۔ اے ہݨ چنڈا مریندا پئے، میکوں لڳدے ایندا اینڈ کریندا پئے زمین لڳدے۔ اے سارے ݙیہدے پئے ہوسو، ہل شل سارے لڳ ڳئے۔ تے مزید دھانج شانج، او پچھلی ویڈیو ݙٹھا، تہاکوں ݙکھایا ہوسی بھئی دھانج کھڑے، او دھانج ہی لڳدے وڈھیج ڳئے، چھنڈکیج ڳئے تے گھر ہی پہنچ ڳئے۔ تے اڄ پچھدے ہیں راؤ صاحب کنوں بھئی ساݙا حصہ چاول کتھاں ہے؟ ہاں، ݙیہدے پئے ہوسو راؤ صاحب ہوری ہݨ ٹریکٹر دا پٹھا پھیرا مریندا پئے۔ اے ݙیکھو، اے پہلے اݙو والی چنڈ ماری سی، ہݨ اݙو والی چنڈ مریسی۔ اے ایں چنڈ اچ پہلے مار ڳئے، ہݨ گݙی بیک کیتی آندے، گݙی بیک کیتی آندے۔ اے ݙیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ونڄݨ ݙیو، ونڄݨ ݙیو، استاد جی، ونڄݨ ݙیو، کھمبا ہے، کھمبا ہے۔ استاد جی، کھمبا ہے، کھمبا ہے۔ ہاں، ہاں، کھمبا ہے۔ اے ݙیکھو، اے ہݨ کلٹی سٹ ݙیو تلے۔ اے ݙیکھو، ہݨ تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، گݙی دے وچ، گݙی the power ݙیکھݨی چاہیدی ہے۔ ہݨ اولے بند چا کیتی سی، اساں تاں آکھیا بھئی اتھاں کنے کلٹی تلے سٹ کے تے ونڄݨ ݙیسی۔ اوہو، ساکوں پتہ ہے سئیں، تہاݙے گݙی تے لائٹاں ٻلدین۔ اے ہݨ تلے لہن، بس آخری پھیرا ہے جیڑھا مار کے ویسن۔ یار، شام تھی ڳئی ہے۔ یار آیا ودے، میں کہ چلو چاہ دی گھٹی پی گھنوں، تے بہانے چاہ پی گھنسوں۔ اچھا۔ ہاں۔ میکوں لڳدے او ݙیکھو، کھیت دے وچ ٻال چاہ چائی آندن، سارے ڈرائیور صاحب تھک ڳئے۔ اے ݙیہدے پئے ہوسو، سارا اوکے کم تھی ڳئے۔ ڳل پتہ کیا ہے؟ ہاں جی، ہاں جی۔ اے ایندے چ مکی وہائی ہے یارو، مکی تے ایندے چ یار، جیڑھا دھانج اساں لایا ہئی، ہاں۔ تساں دھانج ہی چھنڈکوا کیتے۔ چھنڈکا چھنڈکو، زمین ویہلی پئی ہے بالکل۔ ول او چاول کتھے ڳئے؟ چاول لکا کے رکھ ݙتے نے، بندے منگݨ والے ڈھیر ہن۔ اچھا، اے ݙیہدے پئے ہوسو، چاہ وی آ ڳئی ہے۔ تے حالی ڈرائیور نے ہک وی ہل نہیں مارے، تساں پہلے چاہ چا کے آ ڳئے یار۔ ہیں، ہک ڳالھ ہے کہ اے ݙیکھو ہݨ چاہ ہی آ ڳئی ہے کھیت تے وچ۔ اے سارے دیہاتی علاقے وچ ڈرائیور دی ای خدمت تھیندی ہے۔ دوستو، یقین نہ کریسو، جیڑھی چاہ تے جیڑھا کھاݨا وغیرہ، جو چیز وی جیڑھی کھیت وچ ٻہہ کے کھاوݨ دا مزہ ہے نا، ہاں، ہاں۔ کسے ریسٹورنٹ وچ کینی۔ میں آکھیا استاد جی۔ یقین کرو۔ تے ہݨ تساں چاہ پیسو۔ کول پچھ کے ݙیکھو، جیڑھا راتاں کوں ٹریکٹر چلیندے نے، پاݨی لیندے نے، کھاداں سٹیندے نا۔ ہاں۔ اے انہاں کول پچھ کے ݙیکھو۔ اچھا۔ کہ کتنا مزہ آندے۔ ٹھیک ہے، جٹ رلا کھڑے ہیں ٹائم حکومت ساتھ کائنی ݙیندی کھڑی۔ تے مافیا جیڑھا ہے، او ویسے کسان مافیا بݨا پئے بدنام تھیا کھڑے۔ ہاں، ہاں۔ تے بہرحال جیڑھی وٹ تے ٻہہ کے روٹی کھاوݨ دا مزہ ہے نا، چاہ پیوݨ دا مزہ ہے، اوندا کوئی اپݨی ڳالھ ہے۔ تے اے کہ تہاکوں چاہ ہی ݙینے ہیں۔ چاہ ہی اے سر، بے ٹائمی چاہ پینے پئے اساں۔ اے بے ٹائمی چاہ ہے، اے ݙیہدے پئے ہوسو، چاہ آ ڳئی ہے، راؤ صاحب نے ساکوں چاہ پلائی ہے۔ اے ساݙی چاہ ہی صحیح آ ڳئی ہے۔ ٹھیک ہو ڳیا۔ استاد جی، مزہ آندا پئے۔ ایندے چ مکی وہا رکھی ہے اساں، تے زمین چٻڑ بݨی پئی ہے بالکل۔ کیندے چ؟ ایہا زمین ایویں پٹیندی نہیں۔ اچھا۔ نہ، نہ، ہاں۔ پتہ ایویں لڳدا پئے ٹریکٹر کھیݙدی ودی، توں آہدے چٻڑ بݨی پئی۔ نہ، بڑے زور لڳدا کھڑے گݙی دا۔ ہاں، ہاں، گݙی سیک ماری کھڑی۔ گݙی سیک ماری پئی، بڑا دوستو، ہݨ ݙیہدے پئے ہوسو راؤ صاحب کوں۔ ہݨ چاہ پیوݨ ݙیوں اساں ڈرائیور۔ ہݨ اندھارا تھی ڳئے۔ نہ، نہ، اے سارے عام کم موبائل۔ ہاں، ہاں۔ اے میرے دوستاں کوں، اے جیڑھے میرے دوست ہن نا، ہاں۔ تے جیڑھے جیڑھے میرے سبسکرائبر ہن، میرے فالوور ہن، دوست ہی ہن میں۔ ہاں، ہاں۔ تے دوستو، کنجوسی نہ کیتی کرو۔ یقین کرو، کنجوسی نہ کرو یار، دل کھول کے ساݙی ویڈیو ݙٹھی کرو۔ ٹھیک ہے، اساں نویں نویں یوٹیوبر ہیں، اساں یوٹیوبر آہدے کائنی اپݨے آپ۔ اچھا۔ ٹھیک ہے، اساں نویں نویں آئے ہیں، تہاݙی محبتاں ہن، تہاݙی سنگتاں ہن۔ ٹھیک ہے، اے کنجوسی نہ کیتی کرو ویڈیو ݙیکھݨ کوں، ویڈیو ݙیکھی کرو، پوری ݙٹھی کرو۔ ٹھیک ہے، لائک he کیتی کرو، شیئر he کیتی کرو، تے سبسکرائبر او تہاݙے اپݨے دل دی مرضی ہے۔ اچھا۔ تہاݙا دل منے ساݙی ویڈیو چنڳی لڳے تے سبسکرائبر کر ݙتی کرو، نہ دل منے تے ول تہاݙی اپݨی سائیں مرضی ہے۔ امجد بھائی کیمرہ مینی کریندے پن، چاہ ٹھڈی تھیندی کھڑی ہے۔ ٹھیک ہے، اڄ دا ولاگ دا کریندے اساں اینڈ، تے ملدے ہیں تہاکوں نویں ویڈیو دے وچ۔ تے جیڑھا میرا بھائی ساݙے چینل دے اتے نواں ہے، او جلدی جلدی ساݙے چینل کوں کر گھنے سبسکرائبر، کیونکہ ایندے اتے آوݨ والے ہن ایویں فنی فنی ولاگ، وی آئی پی ولاگ۔ ٹھیک ہو ڳیا سر، اللہ حافظ۔